الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين ورسوله النبي الكريم الأمين المكين الحنين الرؤوف الرحيم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وسندنا ومولانا محمد وبارك وسلم عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، وعلى آلك وصحابك يا سيدي يا نور الله. سر لامکا سے طلب ہوئی سوئے منتہا وہ چلے نبی، کوئی حد نہیں ان کے عروج کی، بلغ العلا بکمالہ، بلغ العلا بکمالہ، بلغ العلا بکمالہ، بلغ العلا بکمالہ. رخ مصطفیٰ کی یہ روشنی، یہ تجلیوں کی ہما ہمی، کہ ہر ایک چیز چمک اٹھی، کشف دجا بجمالہ، کشف دجا بجمالہ، کشف دجا بجمالہ. وہ کمال حق محمدی کہ ہر ایک پہ نظر کرم رہی، سر حشر بنارا امتی، حسنت جمیع خصالہ، حسنت جمیع خصالہ. وہی حق دیگر، وہی حق نما، وہی حق دیگر، وہی حق نما. رخ مصطفیٰ ہے وہ آئینہ، وہی حق دیگر، وہی حق نما. رخ مصطفیٰ ہے وہ آئینہ، کہ جسے خود خدائے پاک نے کہا، صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ. کملی والا